እዚ ብሓልፍ መድረኽ ንሃገራዊ ዘተ ዝዳሎ ድምፂ ሬድዮ ኤርትራውያን እዩ። መድረኽ ንሃገራዊ ዘተ ፖለቲካዊ ዕላማ ዘለዎ ህዝባዊ ምንቅስቓስ እዩ። መድረኽ ኣብ ኤርትራ ዘለዎ ምልካዊ ስርዓት ንምእላይ ኣብ ዝካየድ ቃልሲ መሳለ ጸሎት ኮይኑ ነቶም ኣብ ሓደ ዕላማ ዘለዉ ሓይልታት ኣብቲ ንኩላትና ዝጠምር ፖለቲካዊ ዕላማ ንምዕሳል ዝዓለመ ፖለቲካዊ ምንቅስቓስ እዩ። ድምፂ መድረኽ ወትሩ ብቋንቋ ትግርኛ ሰሉስ ሓሙስ ዓርቢ ቀዳም ሰንበት ብቆጣፅሪ ኤርትራ ካብ ሰዓት 9 ምሸት ኣብ ሓፂር ማዕበል ብ15245 ኪሎሃርትስ ወይ ኣብ 19 ሜትር ባንድ ከምኡውን ፈነወና ብሳተላይት ኣብ ናይክሳት ን24 ሰዓታት ብ11678 ሜጋሃርትስ ኣብ ፖላራይዜሽን ቨርቲካል ፍትሓውን ዴሞክራሲያውን ለውጥን ምርግጋጽ ናብ ኤርትራን መላእ ዓለም ዝፍኖ መደብ ሬድዮ ኤርትራውያን እዩ። ሰላምታና በብዘለኹም መርሑ ቐንቀረባን ብምዃን ንሬድዮ ድምፂ መድረኽ ንምክትታል ኣብ ምደላው ዘለኹም ሰማዕትና ንሎሚ ሰሉስ ናብ ዝተዳለወ ትሕዝቶ ቅድሚ ምስጋርና ፈነወና ብዜና ክንፍልም ኢና። ብርኽ ምክትታል መስመር እምበኣር ናብ ኣንባቢ ዜና። ሰላም ዝኸበርኩም ሰማዕትና ዕለታዊ ዜና እንሆ ብቐዳምነት ኣርስታቱ። እዚ ሬድዮ ድምፂ መድረኽ እዩ። መንግስቲ ኤርትራ ምጅማር ናይ ዝሒዝናዮ ዘለና ዓመት ምምሕያሽ ደሞዝ ከተግብር ምዃኑ ዝኣተዎ መብፅዓ ከም ልሙድ ውዱቕ መብፅዓ ኮይኑ ዛጊታ ይተተግበረን። ሚኒስተር ጉዳያት ወፃኢ ኤርትራ ኣቶ ዑስማን ሳልሕ ዕደቱ ብምቁራፅ ብቕፅበት ነስመራ ክምለስ ከም ዝተኣዘዘ ተገሊጹ። ካብ ዓበት ኣብ ዝርከብ እዳብ ተባሂሉ ዝፅዋዕ ሓድሽ መዓስከር ተዓሊም ዝርከቡ ኣሽሓት መንእሰያት ብጥሜትን ፅምእማይን ዝተፈላለዩ ሕማማትን ይሰቐዩ። ማርቲና ስቴቨስ ዝተባህለት ጋዜጠኛ መፅሄት ዎል ስትሪት ንፀገም ኤርትራን ስደተኛታት ኣመልኪታ ብዝቐርበቶ ፀብጻብ ተዓዋቲት ናይቲ ብማሕበር ቀይሕ መስቀል ብሪጣንያ ዝውሃብ ሽልማት ሚድያ ሓንቲ ዓለም ኮይና ኣብ ውሽጢ እዛ ነፋርቓ ዘለና ዓመት 2016 ጥራይ ልዕሊ 2800 ስደተኛታት ማእከላይ ባሕሪ ክሰግሩ ሂወቶም ፅኢኖም። ዝርዝራት ዜና እንሆ። መንግስቲ ኤርትራ ኣብ ምጅማር ናይ ዘሒዝናያ ዘለና ዓመት ምምሕያሽ ደሞዝ ከተግብር ምዃኑ ዝኣተዎ መብፅዓ ከም ልሙድ ውድቕ መብፅዓ ኮይኑ ዛጊት ከምዘይተተግበረ ወኪላት ድምፂ መድረኽ ሓቢሮም። ኣብ ዝተፈላለዩ ኣኼባ ምሕዳራት ህዝቢ ብዛዕባ እቲ ዛጊት ዘይተተግበረ መብፅዓ ዝቕርቦም ዘለዉ ሕቶታት ዘይበቕዑን ዘይእምንን መልስታት እንዳተዋህቦም ይሸፋፈኑ ከም ዘለዉ ዘመልከቱቶም ወኪላት ናይ ስራሕ መንፈስን ሕቶ ሞራልን ዝበዝሐ ስራሕተኛ መንግስትን ኣባል ሃገራዊ ኣገልግሎትን ልዕሊ ካልእ እዋን ባይታ ዘቢጡ ምህላው ኣገንዚቦም። ፕረዚደንት እስያስ ኣፈወርቂ ኣብ ቅንያት ሓድሽ ዓመት 2016 ዝኣተዎ መብፅዓ ነፍሶ ከብ ስራሕተኛ መንግስቲ ኣባል ሃገራዊ ኣገልግሎትን ሰራዊትን ፊስካላዊ ዓመት መንግስቲ ኤርትራ ካብ ዝፍልመሉ ግዜያት ማለት ወርሒ መስከረም ናይ 2015 ዝጅምር ሓድሽ ስርርዕ ደሞስ ተግባራዊ ክኸውን እዩ ዝብል እኳ እንተነበረም ዝረኣይዎ ወሰኻ ደሞስ ከምዚ የለ እዩ። ኩሉ ስራሕተኛ መንግስቲ ካብ ወርሒ ስነ 2015 ወሰኻታት ተዋህሊሎ ምስቲ ብስሩዕ ዝትግበር ሓድሽ ደሞስ ተደሚሩ ካብ ምጅማር ሓድሽ ፊስካላዊ ዓመት መንግስቲ ኤርትራ ናብ ኢዱ ክባፅሕ ከም ዝኾነ ይህ መብፅዓ ተኣትዩ ነይሩ። ሚኒስተር ጉዳያት ወፃኢ ኤርትራ ኣቶ ዑስማን ሳልሕ ምስ ኣብ ፓሪስ መደበር ሬድዮ ፍራንስ ኢንተርናሽናል እተባህለ ህዝባዊ ማዕከን ዜና ኣብ ዝገበሮ ቃል ምሕትት እቶም ብልምዲ ጉጅለ 15 ተባሂሎም ዝግለፁ ኣርካናት እስራት ብሂወት ኣለው ንፍርዲ ክቐርቢኦም ክብል ድሕሪ ዝሃቦ ጋዜጣዊ መግለፂ ዕደቱ ብምቁራፅ ብቕፅበት ነስምራ ክምለስ ከም ዝተኣዘዘ ተገሊጹ። ሚኒስትር ዑስማን ሳልሕ መግለፂኡ እቶም እስራት ናይ ፖለቲካ ቅዩዳት ምዃኖም ብምልኦም ብሂወት ከም ዘለውን ንፍርዲ ክቐርቡን ክልቀቑን ምዃኖም ዝሃቦ ሓበሬታ ናብ ፕረዚደንት እስያስ ልዑል ቁጥዕ ከም ዘስዓበ ክፍለጥ ተኻኢሉ ድሕሪ ዝፍፃመ ካብ ፅሕፈት ፕረዚደንት መንገዲ ሓላፍ ፖለቲካን ውድባን ጉዳያት ግደፍ ኣቶ የማነ ገብረኣም ብዝተመሓለፈሉ መምርሒ መሰረት ኣቶ ዑስማን ዝኾነ ተወሳኺ ጋዜጣዊ መግለፂታት ካብ ምሃብ ክቕጠብን ናብ ኣስመራ ብቕልጡፍ ክምለስን ከም ዝተኣዘዘ ምንጭታት ካብ ሚኒስትሪ ወፃኢ ጉዳያት ገሊፆም።
كبابي أف عبتة بتركب إدارة بهيلوت وحدش مع عسكر تعليم تركب أشحات من أسيات بتأميتن تأمين استفرالي حماماتن يسقين ملاهم تحبيرهم زوم كسب عسر تشحز بتحمل أسياتن بعد ما دفع زوال السبات كي ترفو تركبهم تعليم تبيزلو كلهم زبز حكاب أم أب زقبأكم وان سواء وردكم من تبهيلهم استقففوكم وان أب زحاتير وان كابسولان قبت أن استسقوكي أم حدش مع عسكر تعليم إدارة كنا تحت أيرو أزيو كبير كونو أتبوتها من أسياد دوبن خيسا قرون بكريماك سعيون كونيلكا استمرت أمخانو يحبارم مارتينا ستيفس استبحالة تقازيت إنيا متيهت وول ستريت متقم إيرتران سدتنيا تحت أمل كتاب زاربة تتسابت أب تعواتيت نايتي بمحبر كإهمس كالبريت أنا زوهاب شلمات ميديا حان تعلم كوينام تا قزيت انيا ابسر حل متسيت اب ارترا زلو ملكي نقلولاو سدتي بسكم زلون ارتراند ما كابت ملكاو سرعت زم حدرو غدد وتهدراون اغلغلوتاون اسكرنا حسام من ان مهدام بزي قارص وحزي ناب سدتي مرحو كم زلون زنصر زرزراو صطصاب دحرم عربيا نزعوت بقعم قزيت انيا مارتينا ستيفس بزعباتهم مبزحتو ام تحت ادم زخون ارتران اطم سهر سغيرو ماكلاي بحرن متحاس زغونفوم صقماتا ملكيتا تنكف صطصاب عربيا أنا خلت أوزد الخو حد حق أتبلت أجازيت أيام سدسنيان خد كون حسن من تقط إن أتم زجاجة فهم خناتات مخانميو زحلف عمت أبريت أنا أباك بزحت سدسنياتات لعلق قطير ترانزركب ومخان رما كتامر عري خون بمبال سدسنياتات زحلف وزلت أجمعت نمجاد سفيهن استوى هادن ميديا وفريق مزدلي أسميرات لهم شلمات ميديا حان تعلم أب أهجرا ميديا تقبل تانزر أيو قازيت إني تاتزوهاب نمبل عشرة شمونتان عامتو زغير زلغينو نزنا يلوم عامتو سيخكا أب كونتا سدتن سدتن يطاتن سفيحت أبت أب مزقرب سد قازيت إني تات مبل كالأجيز شلمات يقرب كم زلغ يقلات أوش تزان الفرق أزلنا عامة تلتشن عسر شدشان تراي اللي تلتشن شو منتم إثن سدثنية تات ما أكلي بحرك سابريه وطم كم سانو أهجرا ودب سدثنية تات آي أو أم قلتهم تقدري إثن زا عامة زي أبا أبو إزبس حيو سدثنية تات أما أكلي بحرست أفقال عامة جيوام اللاو زمل كتات ودب تقدري أم الزام نايز عامة كي تعزات أفل عرسقات نبيرو كم زلا قنزيبو زبس حو كابتم أبتميو أكالي وطم تينوم زلو سدثنية تات زي كتات إرترا سومال، نيجيريان، غامبيان، كمزغنون، اتودب عرد يلوم أبز منفقنا كلتشن عسر شدشن تمزقي وزلو سبعو كسارة مستي أبز علف عمد كلتشن عسر تحمشتن تمزقبه كتر موتات كزام رنكالو بخباب حاد الشيح زايدو ملاو زملكت أفنيانا يتودب بغت على زغسو تزلو حاد قاتات مستي أبقى ماقماو كوابتات ليبيان قبتن بحرك سقرز تبزلو لألو كتري سدتنياتات كزام رن تتفتينو بحجي كسعب زخونا سبعو هاسيا لعلكم زغون يأنفتل كاكب القليد سلام أبزوان دي كنتات عير مأكلة بحري اللازي بون معبلاو بحري اتماعو أكل حاري اون دهالوة نمن تاكن دزيز أكل حريقاتات نسب أو حاسياني سعبالو نزبل حتو كمل سكولو اتعافنيام كانت انك اي نايتي أم مأكلة بحر التفزل هيوات اتن زي وقعاتنا انج ايتن بلاستيك نجلاب كمزوغنا يحبيرو عند كابتن اوار حقنبات هيوات نايتم تتفتيفو مازن ورحموش تميت ستتنيتات زو سرت جلبا موتراون يكون كم زينا براس تقصة عفنيا أما أكلي بحر تأفئي زول الهيوات كلتشحن شو منتم تنسدتني يطاط مبزحتو ببحري وحدقاتات زي كونا سسعب زغز أم أسقا قرت زوا فراز الله جلاب السعب زلو خمزغنة أتحسا سيبو زينا أبزي فتسام
لو يا حيش اتصبقوك عمي وقاي وش طيقاني وقاي نعينا بكري وقاي عبدالا حدي وقاي نعم أملاقي رفتا مسبحتا أكبات مسلاستا عبدي تأسي لوئينا كاي زبالي تلا لنزلنا عقب عقلي سامعي بتيوح قصي غبروز فرادو هجداف نتعذبت يخصص
أبي إرترا بهجد افتفت سمي قبنات ترا قبن زي كوني ملا علي الدك سب كم بدال زغب سر أسك أقف أي ملا هزب مخالو تمسكرو لي زهجي مرحت منكستي إرترا أبو حقرو بيت فرديك أروي قبا زبهال زولو بدلات كفل ما نتصنتا تحيزو استفت سمي زي سب أوي قفعتات إذا قفعتات عم دبرات تعليم أبو تهدروي معسكرات أبستفل علي مدونيتاتن أبيات مأسرتن كادو بوتاتاتن أمال هجر أبل الزيقاتات استفد سمي أسد كاقيات حزان كترتن زر كوي إذا قبنات بقدو الأسكر ناز بقس بارنت زي حقاوي مأسرتي مسوار زيقاتات أكلاو قفعي مسقواوك صوتاوي عمد كتلتن كالقوت حيولو قبناتن يتقاللن بزي زخونة بدل عمد زوردوم تخطر تستفر علي هيمونتات دكان استيو أغل قلتي وطهد دروين حلفتي زخونة لون بفرحن بحيلن زعمت قلون كونتات تدرزيرو بلو سبات بزي حقيدو كسوغر فتينكم تبحيلوهم زغطر لون عبيت فردي كي قربو بوساني وطهد دروين حلفتن أبلات ستان زقصر لون حقيز ترسع اللوات قبعون كاده كابتي حيالو استطاسة قبناتي أتين تعلمتي استفلا ليوم عسكرات نقصرات والتحدرات تقبر اللوم واحد مقبي أكلاون أمراون قفئي واحد حكمنا نصريت كالب مسارته وقربة تنزل كبوح ما أتحزون أو بزرزر تقبي تسلو بمسارة سبتاب تاكوميشين تقبنات بمسارته بغت تايخون متزواري بحلفت منقستن قمبارن والتحدرويان حلفتن كمون أبالات وكيل هاقراو تسأل تاستفاد صموحانو يزغلت إتو كوميشين أبي إرترازو اللو حقاوي تكالات سلطان سلزي بلو نتو ما بلعل هزبي قبناز في تصموز اللو قبن إنياتا تافرد قيو زقبا كسي كحلفو اللوم تسفاهم زي اللي قلتو أبي إرترافردو أكال سلطانو سلستمنزعين بس عبن حقواروش بتوم أبلات من قستن قمبارن زخونو حلف تدفت سام قبنات أزو يقولون كهوان كمزخ قالو يقلت أبوان برت كوميشين بسانكي مفراسك زاعت حقن بسانكي چكان حلفت من قستي قمبارن سراويتن تسطن هزبي ارتراب بورتو عقفتات يوردوهم زلو بمتكاس أبلات ودو فرات هقرا زخون هقرات أماريتن نزرق تسو بزو قداي زخصوصو سبات بمحاز أفردي كأربوهم تسويهم اتو كوميشين بايتو تساعدتاو الدهورات هاقرات نزو قداي نباقبار حقيا هورو بيه فرد قبنيني هاد قاربون حبرت أفريكا بيرترات حتى تنزه اللول ميلاكن الدفن حمام وغيوه اتوكو ميشين ابتابو منقستي ارترا نتي ببوليتيكاين مرح تستفد سامة قبنات فردو يمعلبخ قبرلو بوليتيكاو ديليت كامزيولو دمدمو بزهن برتقن نايتي بفعتات نتوم تخصصتي اباح قرو بيه فرد زيكوني اباح قرو بيه فردي كخصصو زقددي نتوما بعلم زركبو كلهم دك سوات وكلن أبايتو سوأو مسلات كابس تسات فاربع عنشو عدتن هقرات تنزل زحا نتياب إيرترانت أرسوأو النز في تسام زلو بدلات زرزرن نتوما قبل نياتات أبوه قرابية فرديك أروز بالإمامن زبزحا هقرات تقبلون أورا نتيز أربع خستاتن نتوما من قسطي إيرتران هقرا فنزركبو قبل نياتات أفرديك أربو زبالإمامن زبزحا هقرات كأبول أنكرلوا حيدة هقراتن بزر كفتح زلو قدام خانور إيتو أنهيبن مراحي آب دارفور بستفت سامي مصنات عالي التخصيصو باهو قراوي بيت فرديز دل سودان من قستة هاقر زمر روح مرال بشور ناي قبن موغرا بتهق دفسل زخواني نتي تبتعبن نت إمامن نتيغطو هقدا فاب هاقر نزول الهزبن متلال نتي ياب العلتي حلاي الساني بجزء من قصتو جفجف زبي ارتراز وردك فعتاد كتسن زقوم كوميشين زغربة تطابيخون نتو كوميشين تقبلهم تصبيلا سلزد ما بمعكنا الزينان ناقودنا ورب زنزحو تلا اختو نبيلو نزبي ارتراز خطالوه فتن يقدف بزخونا مقدي ارب تحجيه قدف زدقاق محساب نسو حالي هزب مخانو اتفردد ما نحالو يتزبي ارتراز يكوني نيبوليتيكاي علاما قل هاقرات معربن كالو اوت قرابت نستسرح المخانو خقلت انتخوني ابرح اوزر كاب هاقرات معرابي خنا مس اير تراب كنا استتصم لا قرابت هاقرات كابشن انجا عدت ميتن تيس عن حدن نجو بزي كاب اوام كناتنا وشت اير تراعتين سبات اسيرن
عسكرن ويونا قافي عني فلدامين أما كرس هاتم هاجر ببعدو يعني نبلع لزيقاتا زور دقفعي كدمشن جاعت ميتيس عهدن أبقوان كالسن حرن ترايك فتسيمو سلزد ما كدفع بلعلس بي ارترا ودو زخونا قفعي تورد اللخم بحلون كلهم بتخصي يتصلقو مهاجرات زفتو القطن كل يخولو ويكولون نقدف تصلح هاجراتي وحدا يفزح بزي قدس مستي قبل الهزبي ارتراز وردق فتاة زدت أساس ريبولون قبل الهزبي زي سبعوية تحزازة زر آي منقستي زلقو منقستات نزل كبو كحدة قلو يقباين زبل موقوت كركباي كلمي وقواد آت ألأت بزيحوم زبل منقستي هزبي خي حازين كمكت سلزي كل هزبي حابحي بيهو قط موزقبو نقدف تصلقت زقبرون بحرياتهم سلزقوني أبز بير تران نم من قصد عالمين تتسلقات زغبروم كالو حبوب ديلان كالو بحجز أربو مغوت تاورا بيت فردي زي حقاوي مغان بمغلات نابتي بيت فردي كالربو كم زي قبوهم كأمون مفتاني انتخوني اتو قد داي أبها قروا بيت فردي قبنين ياتات بزعبا مغرابن زي مغرابن زي كوني قبنين ياتات أبكن مفردي كالربو كم زلوهم تلاي فقدف نتي أبها قروا بيت فردي زي بقفون تخوينو جيبو تأمينو أبناي زخونا تخونا هاقر بيت فرديك فرد ألب كأرو بيخلي هكذاف كابتن بيب بدلات حليفو ونغلوم دك أسد كما بدالك أطر زخل بدلاتن قفعن قبل اللي هزبوهم سلزوردو نغلوم دك أسد بزوك الأقباب مقدي بايتوزو التحورات حقراتن بمقدي هاقر بيت فردي قبن النياتاتن دوم قبن النياتاتن تبدلات تحتو تولي قبائي بها الله أنت أرزخون يوخن سبز في التسام قفعي زخون الزراع يوزبال خقعو مزقبين قدائي إرترا بي إرترا أنت أريخ فتح زقباء زبال موقات النهربكا نهزبي إلي أقرو أسيركا أفون نعبسكا أسعيبكا إرترا أنك مستبدلوه قل توز قدمو إثوبيا أنت دع عسيبكا أبوش تهاجر بتقعوم تي قرابة منكستات تحلو أنت دعوخينكا نقر سلطان الحيلين تودي بهجس مبار أجر نهزبن زي لكم الوافد أطمع خوان بر ما قدو سعيتو ززا حزو فحزو لزو الأقدف كتسمحو زخ الحي كهلو زد تراطر يلان أب وقلو سلام أو سلفي إسران سلستان سنة خلتشحن عصر شدشتن أب إتوبيا كمين برا سولوس إسران حدن سنة أب إسرائيل حاموس إسران سلستان سنة أب جنيبا سيوزرلاند أب دي سببا أب كندك رعاتوان نبي تصحفة حبرة أفريق أخمون أب أربعة ناي إيرتراويان معقبي سدات نياتات مع عسكراتنا إتوبيا مالت حتات شملبا عد حرش ماي عينن نتناي كوميشن تأبتأب بمدقاف بعينوات فليز بالا بقاش حزقوت أهزب استساطفو سفيح سلامة وسلفي أكايدوم نيروم نزو علوان مكتتال كميز بالا هواهم من بارو نموكاس دمت أوي كيروس أسفها أم مسمر رخيبنا يمال لنا مكتتالكم بأخبرات عدم كاتتيش كنت لو ما دكا سمرت حي خانيو حيو قسميكا سمرت يدرك عاد النت عاد قاعد ست برابر سمرنا مزلفا سمرت كاتتيش كنت لو ما دكا سمرت حي خانيو حيو قسميكا سمرت يدرك عاد النت عاد قاعد ست برابر سمرنا مزلكا سمر حيل قاعد عاد مسكركا جنب خام مقو حيل خون سميركا سمر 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 هيا ايديكا سبيا ترعا مرتين سبها سما غرور سلام ويوك مواتو بثير
ተሚዩ ፍሪሱ ባይተ ዓዲ ዘዋርሲኖም ማዓበይቲ ወለዲ ናተሓይሩ ብዘይገበር ፍርዲ በረኻ ወሲዩ መንሰይ ዝዓዲ الو سلام الو مرحبا الو تبعت نضربوا كيلو فخمي فون عليها مرحبا مرحبا سمريت زيادير المسجن بتاع مصبوك سلامي سميت فون عليها في راسك بتاع مصبوك بتاع مصبوك كما يبوغنكم طب ባርከስ ለጥበባው ስለታሰሐ አመንጎቲ ምድንጽ ሰላምን ስከዘቅ አልዘለ ይሃዘላሞ ሜካ ሀሜኒሪ ወድናይ ሎም ሰላማው ሰቲ ሃይረስ አብ ኢትዮጵያ በጣም ጽቡቅ ነው ይሩ አዚ ደስ ገብሪ አዚ እዚ ወክለኛ ወራዩ ሙሃኑ ማይፈሐቲ ጉዳዩ ሙሃኑ ملقات امين اللي بسمعيت ما في ضربه مشانه لاي فونكشن تدقس استفرا لي بوتات اديس ابا من البات عزيز اختي بحبار بحبار كبد بوتات اوتوبيسات اللي تنفروا ماشي بنو نو مالتي بديتو قدمنا فيلا كيزنا ناد افريكان يونيون ينعقدنا بطعم بسمعيك مين شل زي كوني ما يبحق بكا نسي هزري عزيو نسي فرعات سنكينوا خمزلو بتبتحي ناشئوا خمزلو ونهزبون حضرون ناشئوا خمزلو بزرق المنفس يتشرحوا عينو ما يبحق بحبو سيميرو بكا زي مدر አሞጎት ለተንጠን ሰላም መንፈስን በቃል ሕዘለም ዘይን ህላውካ ከመት ሰሚዕታ ወንተ ሰታፍላይ ትንድል መሆንካት ከመት ሰሚዕታ ከሰሚዕ ሰሃም ነው ነገርን ታሚ ጽቡ እዚ ነፍስ ወካለ ወራይ እንዲ አብዝኾነ ዝምልከተካ ወራይ ክትውዕል ከለኻን ብማሕደ ኮንካ ክትሪኦ ከለኻን ይሰላለይ ስለዚ ኣብ ወራይ ምስ ህዝበይ ሞኻ ናይ ብሓቂ ውራይ ናይ ብሓቂ ተሳታፊ ካብ ልቢ ብሳተፍ ህዝቢ ንኣሽቱ ዓበይቲ ወለዲ ዝነበርዎ ብምንባሩ ንስኦም ኮንካ ንክትሐ ክትፅውዕ ብዛዕባ ሃገርካን ህዝብኻን ዓቕምኻ ክትገብር ከለካ ብጣዕሚ እዩ ደስ ዝብለካ ከምኡ ስለዝኾነ ብጣዕሚ በቃ ሓዊስና ውዒድና ናይ ማሕርሕድና ብዘይ መጠን ደስ ኢሉና ውዒ ብፍሉይ ከምቲ ነጥበባዊ ዝተዓዘብካዮ ወይ እውን ዝፈተሽካዮ እንታይ ነይሩ እወ ማለት እንታይ ኢካ ትርኢ ካብዚ እቲ ዝነበረ ቅድሚ ሕጂ ነይሩ ይግበር እ ኣብ ዝተፈላለየ ቦታታት ባዕታ ንዑ ፅባሕ ከምዝለና ከምዝንግበር ገለ ኢልካ እቲ ሰብ ተሸኪፉ ወይ ገለ እዩ ሕጂ ግን ናይ ብሓዋቲ በቃ ግልባሙ ቀቢዑ ካብ ልቡ በቃ ሴክ ዘይኮነ ተሸኪፉ ይህን ሰብ ዘይኮነ ካብ ልቡ በቃ እቲ ስርዓት ክኮንኖ ርእ ማለት እዩ ካብ ልቡ እናተበራርኻ ዝግበር ዝነበረ ምጭራሕ ብስምዒት በቃ ካብ ልቦም ጎረርኦም ካብ ብልሕትቱ እቶም ነቲ ሰልፊ ክመርሑ ዝባዕሉ ገለይ ፍትሒ እናተቀባበሉ እቲ ህዝቢ ከዓ ማዕሪኦም እናጨገረ በቃ ከይደኸመ ንሰዓታት ከይረብረበ ማለት እዩ ጨርሕ ርእዎ ደስ ብደብብ ኣገባ ብፍሉይ ኣስተፍሎ ዝገበርካ ምንታይ ነይሩ ንትነጥበባዊ
ስለጥበባው ስራሐቱን ኒር ማለት ምክንያቱ እስቲ ቦታ ብይጣ ማገራብ ይፈጥራው እስቲ ተዋበካ ግዴውን ተጣዕሞ ተላለካ ሩብ ለቲ ዝግይናይ ትራሐት ደንጸባረቅ ስራሐት ቀሪቡ በተዋሰዓት ስለጥበባውያን ከምኡውን ንሕና ኣነ ስለ ሰላም ሙሴ ማለት ኣብ ምስኤል ገለ ከዓኒ ብዙትሕ ዝፅውዕ ደርፍታት ደሪስና ማለት እዩ እቲ ህዝቢ ሆይሉ በቃ ሓሚርና ክፅግር ውዒሉ ብጣዕሚ ደሲዎ ኣብ መንጎእ ተረኺብና ከምዚ ኢልና በቃ ኣብ ክንዲኡ ኣብ ክንዲ ትውፅእ ሕዝቢ ውሽጢ ሃገር ዘሎ ኣብ ክንዲ ፍትሒ ይዝምር ከለና ማዕሪና ህዝቢ ከዓኒ ብሞራል ደስ ዘብለ ኣገባብ ብመንፈስ ዝምላኣትን ተቀቢልዎ በቃ ሓናገረና ክትዕመና ክሓቅፈና ውዒሉ ማለት እዩ ብጣዕሚ ደስ ዘብ ምናልባት ነዚ ንድምፂ ሰላም ስክን ዘቃልሕ ህዝቢ ኣብ መንጎ ኮንካ ነታታት ናይቲ ሰለማዊ ሰልፊ ኮንካት እንታይ ዝብል ሓሳብ መፅካ ብስነጥበባዊ መልክዕ እንታይ ክብለሉ የልካ ሰብ ምናልባት ብዙሕ ኢልካ እንዲሃ ብዙሕ በቲ ማለት ይሕልናዊ ወይ ከዓ ሓደ ስነጥበባዊ ዜጋ ክንገብሮ ዝኽእልቲ ሰቂምካዮ ወይ ትፅማልሓንካ ዕድል ትቦትኡ ኣሎ ምናልባት ኣብዚ ናይ ሎም ዝነበረ ውዕሎ ግን እንታይ ዝብል ሓሳብ መፅካ ሰብ ሪኦምሽ ተተይሪ ውሽጢኻ ገለ ዝቅስቅስ ነገር ኣለዎ ብርግፅ ናይ ዓቕሚ ጉዳይ ኮይኑ እምበር ስርዓት ብንቁር ኣቢልካ ዓሊኻ እዚ ህዝቢ ኣብ ዓዱ ኮፍ ኣብሎ መታካ እዚ ግን ዓቕሚ ይሓፍት ሓይሊ ይሓፍት ፅጋ ይሓፍት እቲ ዓቕምኻ ሰብኣዊ ዓቕምኻ ግን ክሳዕ ሂወትካ ምሃት ክትገብረሉ ኮይኑ ዘለካ ንርዳእካ ማለት እዩ ሓፋሽ እጃ ምሕላፍ መሽም ከምኡ ዝኣመሰለ ክብሪ የለን እኒ ስለዝኮነና ሰማእታትና ንዘለዓለም እናኮበርናዮም ንነብር ዘለና ነዚ ክብሪ እዚ ተላበሶ መታካ ብደሞ ዝግንነት ኣዋትካ ድግም ብኩሉ ዓይነት ተወፋይነት ማለት እዩ ዝመፃካ ብመንገዲ ስነጥበባዊ ዓቕሚ ሓፅረካ እዩ ናይ ብሓቂ ክትገ ዝግባኣካ ነታህዚ ዋይ ብሓቂ ክትምነየሉ ዝግባእካ በቃ በየናይ መንገዲ ክትገልፆ ስራሕ ሂወትካ ክትከፍለሉ እዩ ብቀደዘ ማለት እዩ ኣብ መወዳእታ ሓወይ ዕድል ትበካ በዚነ ሰማዕቲ ተመስለነካ ውን ዝፈልቱ ክብረታ በለይ ናቦን ካብ ዝመፅእ ሰሙኑ ምሳኻ ቃለ መሕተት ክህልወና ምዃኑ እውን በዝጋጣሚ ንተከታተልቲ ወይእውን ንደገፍቲ ኣብ ዝመቕትካ ክንሕልፍ ንፈልቱ ኣብ መፀበሻ ክትብሎ ትኽእል ምንተዳ ከሎ ክዕድልና ብካ ክበካ ሓራይ እንታይ እየ ክብል መጨረሽታ ያው ባና ሓርነት ንፀሓይ እናመሰለ ይከይድ ኣሎ እቲ ንገሊቶ እቲ ንምንዮ እቲ ንቀርስሉ ዘለና ሓርነት ብጣዕሚ ተቃሪቡ ኣሎ ገላይ ስርሒ ሓንቲ ስጉምቲ ተሪፋቶና ስርዓት ኩሉ ዓይነት ምድንጋራት ኩሉ ዓይነት ምድንጋራት ወዲኡ ብገንዘብ ሰባት ክሽልፍ ዝረአ ዘሎ ሕዚ ዘነባ ከማን ብቲገንዘብና ብገንዘብ ህዝቢ ብፀጋ መሬትና ንባሕርናን ኣቢሉ ሰባት ክሽልፍ ሰቲ ኣይተዓወተሉን። ስለዚ ኣብ ቅድሚ ሕጊ ተሳቂሩ ኣሎ ሓደ ገበነኛ ወይ ሓደ ኣረሜን ግን ብሕጊ ተሳቂረ እሞ በቃ ክደብ ስለ ዘይክእል ኣብ ሕጊ ክቐርብ ኣይክእልን እዩ ሓንቲ ስጉምቲ ክተድልየና እያ ሓንቲ ፅፍዒት እዛ ፅፍዒት እዚኣ ብሓደ ረምታ ብሓደ ወስታ ክንገብር ኣለና እሳዕ ተሪፋትና ዘላ ሕዚ ልሊና ኣፅቢብና ብጣዕሚ ኣፅቢብና ምክንያቱ ነቲ ህዝቢ ንርአ ነቲ ሃገር ንርአ ምክንያቱ ዝዓርብ ዘሎ ስርዓት ብዙሕ ነገር እዩ መኪሙ ዝኸይድ ብዙሕ እንዲ መኪሙ ብዙሕ እንዲ ጥፊኡ ነታ ተሪፋ ዘላ እስትንፋስ ናይቲ ሃገር ነታ ተሪፋ ዘላ ፀጋ ናይቲ ሃገር ኣብዝገደደ ፀገም ከይእተዋ ከሎ
كل عينك سبليات أو رجلنا بسمرت شجعنا نقبيه فحن تتشعيك فحن تتشعيك بأتري فظلمه نزيئة حجم فقالت إثناء نسي أوش أهجر بالساقة ذلو هزري إينا سبليات عطيبنا حديدات جيرنا ننحد حدنا نزيئة تتشعيك زيئة بحمسة بوسي لنا تتشعينا نقبيه بسطري بسنيت بحديث المكبار حجرنا من راح بدينا يا مسكنك خبر خنات باباوي في رفاتها أما دا كان بعد نزجت نخلهم أو علو سلمة وسلفي نزوع علو دليل سلفي حانتي صار جرسة في الجرزون عيني كده صار جرزون بتعمي شبوك وتا حجره وقطرة تقول الجرسي جرزون يجندم على فيه سا جرزون لي يا أمي لي أبي بنت فمون مسحة مستفيد على مدى أنا خمرقت خاف شعو سلام كلاتنا نقولهم بنت بضاويان نقولهم دليل فتحة بسم الله جدنا مدرسة سلام تصبح لي خير مرحبا حرايا برد كل شيء يقمن لي حرايا كبرت هذا لنا أمي لنا أمي لنا حرايا أكيد أكيد سلام دلاي فتحي إسرائيل زلغة سلام دلاي فتحي أوروبا زلغة سلام دلاي فتحي أبي إس زلغة نقاطر مول مصر تبايتو زبنا نلحن عدنا نتو علنا عين مين بالو حجره وقطر عيلنا لو حجره وقطر عيلنا لو كنه ترم انتي حزب وحتو لبتاتنا خفيتنا سباينتو سمعتاتنا حويسنا سباينتو قال مالي يزنا حلا يا حواتي سلاعينا الناس حقي وتسوع حزبي النهالغي كنكتاع ودبي ودبك عيم حر الناري سنحب ولديك حدب حقرنا نتقدم حزبنا نتقدم حقرنا نتقدم حزبنا نتقدم كبسرنا يأمي تعالى شعوه يمرح بوع زبالي شعوه حجقن نغلط في حررة وديمنا هاقرة وقطرة سلاقي سنايات علينا في السهان البسة هاقرنا سلام دلاي فتحي أفريكا زلغة سلام دلاي فتحي كندا زلغة سلام أوستراليا أميسيا زلغة كواتر مول مصر تبايتو زبنا نلحن عبدنا نلتو حواتي على معين مهين بهالو حجر او قطر يدلينا لو حجر او قطر يدلينا لو كنحترم انتي حزب وحتو لبتاتنا خفيتنا سبعينتو سمعتاتنا حويسنا سبعينتو كالمالي يزنا حلا وانا يكون يا حواتي سلاعينا الناس حقي وتسوع حزبي انا هالغي
كنكتع ودبي ودب كعي محر الناري سنحب ولديك حدب حقرنا نتقدم حسبنا نتقدم حقرنا نتقدم حسبنا نتقدم كبسرنا يومي تعالي شعو يمرح بوعي زبالي شعو حجقن نقلب في حررة وديمنا هاقرة وقدرة سلاقي سنايات علينا في السهال البسة هاقرنا شما شما بر شما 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 تدالو زبي تدالو سراويت إردرا تدالو معبل فتحي يمتكلو حنقو فايلك قد كبلو كبر خاتلو تدالو زبي تدالو سراويت إردرا تدالو معبل سلام يمتكلو حنقو فايلك قد كبلو كبر خاتلو شما شما بر شما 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 تدالو حزبي تدالو سراويت إردرا تدالو معبل فتحي يمزكالو حمو فايلكا قد كبلو كبر خاتلو تدالو حزبي تدالو سراويت إردرا تدالو معبل سلام يمزكالو حمو فايلكا قد كبلو كبر خاتلو سلام دليت فتحي يا وشتن وطأن سلام دك إريا بيتن سدتن سلام فتواتي نأشتن عبيتن لبنا مساخو ميزلو ليتن معالتن حسابنا مساخو ميوجي حتن مشتن وطرو مساخو مينا بزخر المنفسن إننا أبقى بمذكال نمكر المزدتن سلام إيرتراوية بزلخة اللي خا مسم الكن ملاخن تقد كمزلخة كم مدينة فتح جنيب سلام تنفحك بقبر المنفسن ألنا مسخة أفنشان عين نيود أمنان عتبتنان مسجدن تابوتنيو أمنتنان لبنان انت ترح حقنا سايترا سسعنان سدت انت سفرنا سايتفل ألنان إن أقوان ترح بسم كان فتك سنة يزيف تولو تكال فترات سلام كازري هون تحمسا مريت سلام زعبر بلو تكال زرئي هو كنت أولي حقايق وعي كبتنكا أدينو نانكيدو سلام تخل أكا عق ويسود سريدو صنع بهزبي صنع اجيك خاسب سبايت نعفي حنقول هكذا مش يو برخصي دقي ما بكعيو يبلون فواسي ملكين عرباتيو يقولون ملاسي حاجاتو صبات إبا تتطبيعو الأقاسي كادعي ملكي كادعي خادعي وعلو حديرو وحدوش كعليلو دمسل تدريرو هيتفالالو يطرح حوات هيتبقر أدعو بشدقر هيتدنانو قنعو لأ قنعو كم كرمكم تبعو كم كرمكم تنعو ملكي كفرسيو
بحق ترتيعو بحيلة تدفي بطوبنا توتم دك أمزمرو هاجر تعب الليلون تقعرو مسنقون تخررو معارين تولنا عند المرير رهو إن تولنا تقم شكر سنة إن تولنا نتنوري من عن تبلوت فأكبري انتاي ككم تنفي هبرك تتحدي بطوبنا توتم دك أمزمرو ما عارف سسالو يلوم تمدرو بحصوت انت مسكرو زي اللون تنقرو قلات حصوت يولون عمري نحنا ترحين الرحاء دك فقري نحنا سبتنا سناء دك حذري قالنا نحد السوء بسرح بقبري شفيق وزبك نايم ملاخ اتاوت سهزبي يابها قرد تنبر قلنا ابن اللو حوخ حفتخا قلنا ابن اللو وقان كاتقعها اللو خبر اللو ولان كازرقها يك الحلو تغم كحسنك من الكفر سوك حجرو سأيك وزعها زي قباري اكيد اكي فترات انترفو حسرات زي افتو اللو كبرات عبيتن سدتن على الموديز انتدميكا بغضن بخليز كفا اقاويسو تأول كربيت كعنا اتوكا خبتكا دهريت ايتم ملس دقا تم ترحك او تحزبي تسمعو دل الخازن تي تسمعو دل الخازن وتي تريو دل الخاز حفاش تسمعو دل الخازن فاس تريو دل الخاز اخكا تريو دل الخاز اولادكا نعاها وكيلو بسمكاي جرح سلف مخاتم الرح كمان بس عزبح انتو تحزبي رأيو بل مثل خايز مثلي مثل تنعات مثل قدلي حبر خائز حبري حبر صنعات حبر فقري حبر عوات حبر حدري حبر صنعات حبر خبري بفقر خازن ادر حيلي كبرك خازوات اوكالي انهو كم سربي همم كم اراويت ورور يحمشمي قوازم انهو يجدر ينحني ندر حقو ملاخي كدوك اسكسبر فتحن قسنا بلا زمر بعوتاي جدر الزملاخي الزلاميني وحدش كعليلو مثل هاجر دمسي سودوينو رأى هزب قتيلو برقينو أدون قيرو النادق حصوت كديرو حجس هودي إيو أبقي زفر أنت سقعين الناس مع كتتكت إي أبدا استفقت تحمبت إي أنت حمام دحار حمام دكسي هاجر السماء تترخسي تقدي حكي كابزي تملسي تماعيد كخطي تتعسي كمتو عندو كابسر كفلسي أبايتو حدو قلعي تحوسي بزي فتحات تدبي بقاسي رزق فردان ازا اكيت نفسي ما بولكم مو كم مو بولكو سقاي وطحز بي تلطي بي مرقم كو مدر تلطي بي جن حدا جيو محاري اهز بخي حجون جيزي اللو تملس بالبخي ملك خي فرسي كي عربة بيوتكي انتم عما قد ملكي تنكلاوتو او يا اخوات الناس معكم تسقطو هاجر السماء تترخصو مبتع سماء تدنسو من اسياتنا انات حلو بحري انات بطلو صلمتو ومكتري سقيبو ميومنا لكم تشكعلو وابيت ملك التوضلدلو نسخاتكم وانتا قنحكم كابزيت ملسو تمعيلكم كابزيت التعسو كميكم تعندق بسوكم فلسو ابايتو عدو والعي تحوسو كابز وفركم ميت ملسو مبالكم ومرقونكم مرقونكم مدر تبطيبه وزعان سقاين هزبي ترتيبه جناب تحت زقيا بتحت ربي بعل اللوز حداك هزبي اي جكنا الكمني وكم تتشكنو فراح تتعيسكم تسلفوا قلنو جزي تبخنو كساب ملك زعان نسخا جناب تأرمات عاد بجيحاتو تسلف كامسو تسعات مسارع كاسمر تودبنو ونادب للدمامات حد حد نكرارب نكبابر حال حدنا النباب هدينا نلازم بمركب فتحي كن مرشنا ولا أتوم دك حزبي أتوم دك حزبي دك أزقرك ربي دك فقر دك حدري دك عود دك خبري ندام أمس مون سامع عن كابر مون رارا تزاتينا تلازمنا نغن مزعينا أنت مرد حيل من سي أنت وعيد من سي نسخ إخات ويتنا الطر نسخ إخات مطرت صدر شيك فتحة عديركا لو تتفتر
نسخة إخات سلامة تمره نسخة إخات مره نسخة إخات فره تبقفت راح جمورات مسره أبقى السنديو والدسف زلح شئي زلسل شئي زنك إح تأمر زلتر تأمر زلتر زقص عيز بايكم السلاة زقو باي فتحيق باي حوات قبنات ملك فتشو مرمي روح ومستير قليه بربيرو على عوص والله قبرو ما قبرو نسونات قيرو نحنا نحنا نكبر حجن نكل حجن نحنا نفر نحنا نزد نحنا نكر نحنا نترى نف نحنا نحبر ثلاثي منا ملحكنا أنت زي تتعرف في هزبي ودسك ودربي صلى زوحك وحكا معك السلام صلى تسعرك أثر السلام صلى زعتك عك فتحي بايكم السلام كي هو شرحي كبد ملاخي من سلطاتي أمو بايكو سناتو غيرو نحنا ناتنا نكبر تراخبنا نزاتنا مخر نحنا ننكس نحنا نسنع حوات نحنا نسراح نحنا نتباع عرد ملكيك سفر كثرباع أما أكلنا أين أطونا باع أنت هزبي أنت هلو خدري مبتع زي رسق ودفقري جنبا غير كان قدت تتحين قلالي عكايونه قدف شرحين ركانو تيك هايو عمتو دقيم دنين آيات حيك ذاتو كعربيو مسكوم راح بحطو أم بأراد تادلاي فتحي تقلاسي كل بإذن أيو أبيذن أيو خلو سقايناك نوحك حتر مسقايناك مزك عرعر كمتر كمرر أبيذن أيو خلو أب إذن أيو شكرنا خبئس كخفئس أين أكثر كتصنع ملاخينا كن سعر كن رد حضر حوات زند حق تصنع أبانا أيو أب إذن أيو خلو انت سميرنا انت عسيلنا بحدي بحدي انت جرنا يوتزودي بحرار تخفيلنا يوتزعدي بحدي انت وفيرنا بحمد بي إذا إذ كان تيروز الزركبي كبهاليو ملك عرفي ملك عرفي مبركة كبركم قيام برك ألم اللي ميتو نحنا سنفنا مبر عريبان دياليتو حجخ حفاش تنقلو مسار عفتتو صباحك وجيو عربتو قبعتو يبلع اللو هزبي ككبتو كبع زو سدتو محير نافع اللو مريتو كبعتو سخات الحوش في ورقي سخان ازمر اي ورقي سخام مو قيسن كاي حزبي دان حلو كلنا انت خبر حزبه سخام عتبي حقي سخات الحوش في ورقي سخان ازمر اي ورقي سخام مو قيسن كاي حزبي دان حلو كلنا ويحوانن بزالا قصو الحزب خسارون دارو قصو دو مسدم عظم مسقها صونا بقربا داسيرو مخمناصو حسو تانقي سنفت حزب وحزقو منقطف حزق بطا زرقو حزبي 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 دعم بأرنحنا فرنون عقا
كمي غير ما سرحينا تنستي كين اللازم حفاش كين الزتي ينال قمونا خمق عنتي زيت شمو بحلم مقوان انتي كهنات بينهم كنبلا لا مفتي هزبي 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 نعفا لحلو كلنا نعفا يقولوا لو يقولوا كل تدافي امنك يقولوا لو يقولوا من دعت حسام امرارو يقولوا لو ينعو ماسين هم منكسي ارترا ام جمار نايز حزنيا زلونا عمت ممحياش دومس كتكبر مخانو زاعتو مبتعا كامل مدودوق مبتعا كوينو زاقيت كام زيتا تكبرو كلا دمت مدرحا بيرومو ابتفلاليو اخيبا محدارات هزبي بزعبات زاقيت زيتا تكبر مبتعا زغربو مزلو حتوتات زي بقعن زي امنين ملتاتن داتو هابو مشفافونو كام زلو زمل كتو تمو كلا نايس راح منفسن حتو مرالن زباز حسرح تنيا منكستن ابال هاو قراو اقر قلوتن لعلكا لقوان بايتا زبيت املاو اقن زيبوم ሚስተር ጉዳያቱ ጻዕር ትራአቱ ዑስማን ሳለህ ምስ አፓሪዝ መደበር ሬዲዮ ፍራንስ ኢንተርናሽናል ዝተባለ ህዝባው ማዕከን ዜና አብዝገበረ ቃለ መሕተት እቶም ብልምድ ጉጅል 15 ተባይሎም ዝግለጹ አርካናት እስራት በህይወት አለውን ፍርድ ቀርቢኦም ክብል ድህረ ዛሃ በጋዜጣ መግለጽ ዕደቱ ምቁራጽ በቅጽበት ንስመራክም ለስከም ዝተአዘዘ ተገሪጾም ሚስተር ዑስማን ሳለህ መግለጽ እቶም እስራት ናይ ፖለቲካ ቀውዒዳት መኻኖም ብምልኦም በህይወት ከም ዘለውን ፍርድ ቀርቡን ክልቀቆም መኻኖም ዛሃ ሐበሬታ አ ፕሬዝዳንት ኢሳያስ ልዑል ቁጣ ከም ዝጻበ ክብል ተቃይሉሎ ከባቢ አፍዓበት አብ ዝርከብ እዳብ ተባሂሉ ጽዋዕ ሓድሽ ማዓስከር ተዓሊም ዝርከቡ ኣሽሓት መንእስያት ብጥሜትን ፅምእ ማይን ዝተፈላለየ ሕማማትን ይሰቀይም ኣለዎም ተሓቢሮም እዞም ክሳብ 10,000 ዝበፅሑ መንእስያትን ብዕድመ ድፍእ ዝበሉ ሰባት ከይተረፉ ዝርከብዎም ተዓሊም ዝፅበይ ዘለዎ ኮይኖም ዝበዝሑ ካብኦም ኣብ ዝግባኣኩም እዋን ሰብኣ ኣይወረድኩምን ተባሂሎም ዝተገፈፉ ከምኡውን ኣብዚ ሓፂር እዋን ካብ ሱዳንን ግብፅን ዝተሰጎጊኦም ሓድሽ ማዓስከር ተዓሊም እዳብ ኩነታት ኣይሩ ኣዝዩ ከቢድ ኮይኑ እቲ ቦታ መንእስያት ዶም ንከይሰጉርን ብክሊማክስ ሰቃዮን ኮደልካ ተመርፀ ምዃኑ ይሕበር ማርቲና ስቲቭ ዝተባሃለት ጋዜጠኛ መጽሔት ዋል ስትሪት ንፀገም ኤርትራውያን ስደተኛ ሃታ ምልኪታ ብዘቕረበተ ፀብጻብ ተዕዋቲት ናይቲ ብማሕበር ቀይሕ መስቀል ብሪጣና ዝውሃብ ሽልማት ሚድያ ሓንቲ ዓለም ኮይና እታ ጋዜጠኛ ኣብቲ ትስርሓሉ መጽሔት ኣብ ኤርትራ ዘሎ ምልኪ ንቕልብላዊ ስደት የብእስ ከም ዘለዎን ኤርትራውያን ድማ ካብቲ ምልካዊ ስርዓት ዘመሓድሮ ጉዱድ ወተሃድራውን ኣገልግሎታውን ዕስክርናን ሕሰምን ንምህዳም ብዘይቋርፂ ዋሕዚ ናብ ስደት የምርሑ ከም ዘለዎን ዘነፀር ዝርዝራዊ ፀብጻብ ድሕሪ መቕራብያ ነዛዓወት በቒዓም ኣብ ውሽጢ እዛ ነፋርቃ ዘለና ዓመት 216 ጥራይ ልዕሊ 2800 ስደተኛታት ማእከላዊ ባሕሪ ክሰግሩ ህይወቶም ከም ዝሰኣኑ ኣህግራዊ ውድብ ስደተኛታት ኣይኦኤም ገሊፆም እቲ ቁፅሪ ነዛ ዓመት እዚኣ ብኣጉኡ ዝበዝሐ ህይወት ስደተኛታት ኣብ ማእከላዊ ባሕሪ ዝጠፍኣሉ ዓመት ገይርዋ መላው ዘመልከተት ውድብ እቲ ቁፅሪ ኣብ ምዛም ናይዚ ዓመት ከይተዓፃፀፍ ልዕል ስጋኣት ተነቢሩ ከም ዘለዋ ገንዚቡ ዝበዝሑ ካብቶም ኣብቲ ሙያዊ ኣካል ህይወቶም ፅኢኖም ዘለዉ ስደተኛታት ዜጋታት ኤርትራ ሶማል ናይጀርያን ጋምቢያን ከም ዝኾኑ እቲ ውድብ ኣረዲኡ ኣሎ ጽማቅ ዜናዊ ትሕዝቶ ኣብቲ ይፍፀም